سلام. السلام عليكم اخويا حسن، مرحبا بك. اهلا، انت دابا هذا اللي كيقول لك احنا جيعانين، اش من جوع دقيقة عندنا؟ اخويا، دقيقة اخويا. دقيقة دقيقة. هاني معك. انت من اي منطقة في المغرب؟ وانا مغربي، ما كاين لا منطقة لا ولا، انا مغربي من الفوق على بالي. من الشمال للجنوب، انا ما على كنحسبش. بالي، لا. مغربي. لا، وين كيف زدت؟ ما وين بغى زدت؟ يكون وين؟ نوعه، انا دقيقة، مزيود وين؟ في المغرب. على بالي في المغرب، الحومة اللي زدت فيها وترعرعت فيها. انا ما شوف، انا المغرب كامل ديالي، فهمتي؟ المغرب معليش، كامل. كتسمى كنتسمى برايته حمراء. ما لا انت اللي ندي من عندك النصيحة يا راح نفتح حانوت تاع طاكوس في المروك، كاش بلاصة شوف. تعرفها يخدم يمشي مليح طاكوس اول تما. حاجة نصحني واش بها. طاقوس ما عطاكش الوقت ملي كان يشطح ببناتكم في وسط في les bars، وراه سير سمعوه. الهضرة هذه. لا واسمعني، حتى انت سولتي أنا على اللي حاب نفتح طاقوس. حانوت، أنا حاب انا نفتح سميت حانوت تاع طاقوس. هاد السمية اللي شديتوها انتوما بانت لكم لا حيت لا، دابا خلينا تشوف. ما تقرانا حيت توسوس من راسك انا يا نقول أخويا. لك حيت انا ما توسوس من راسك. موسواس، انا ما غاديش نسبك والله ولا نخسر لك رجعني الهضرة ربي زايد ولا في ليلة الشك، شوف، أنت موسوس. انا ما نخرجش معاك في الطريق. الا بغيتي قلت لي طاقوس البنات، سولوا وما على على باليش دخل بناتكم. البنات، وش دخل سولوا على البنات يا بناتكم أخويا؟ واسمع الفيديو ديالو اش كيقول. يا كيقول أخويا، يا لك أخويا، بناتكم يا أخويا، هادو. يا أخويا، اما يا حنا أخويا. شتي شوف أخويا، تي في اسمعني، ولا اسمعني، شوف حمص، ما كيهمناش، كيهمنا اسمعني، روسنا. معليش. فهمتي؟ اسمعني اسمعني. باش غير نقول لك واحد الحاجة، وحنا ملي كيطلعوا عندك تسمعني ولا الناس ما غير تسمعنيش؟ كنتمنى تحل شي موضوع يكون يهتم بك انت، معليش، ماشي معليش، حنا اللي تسمعني نمشيو ولا ما نشدو تسمعنيش؟ نشدو. راه فيديو ديالكم، ولا تي في عزيز، ولا ديالكم، عزيز. خليني نكمل. ولا عزيز، تي لا، في لا، ديالكم تسمعني أنت تسولوا ولا على ما تسمعنيش؟ اللوبيا والعدس. أنا معليش. نسمعك. OK، اسمعني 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 انت. نسمعك، انا يلا. هضرت معك بنيه صافية، انت توزوز دخلت البنات وما على باش تدخلني في البنات هنا يا فين أخي. عمر شي جزائري تدخلني حل شي بالبنات. مشروع ولو يكون ديال الزبالة حاشا؟ وعلى ما كاش جزائري فين؟ واخا نقول لك هذه الكلمة ديال حاشاك، ما كاينش، ما كاينش. حنا شوف. أحلف ما كاين جزائري شوف، في مشروع في المغرب. ما خوا بلادك ما بقاش معليش كيستحمل معليش بلادك. معليش معليش، باش أحلف ما تقول كاين لي هاد السمية هادي يا الطاقوس هو أخويا اللي حسن. غادي ينقرك ان شاء الله على يا قبل أخويا هادو ما حسن. كاين اني يا نعم. خويا، انا نقول لك خويا، ما احلف غير ما كاين جزائري فاتح مشروع شوف. في المغرب. أحلف، علاش أحلف يجي بربي، علاش أحلف يجي بربي. الجزائر وخلى بلادو؟ معليش، علاش؟ أحلف بربي، ما أحلف عندكمش. بربي. شوف، انا ما نحلفش شي حوايج، شي حوايج انا ما نتبعش المملكة، ما نتبعش المملكة، نقلب على الناس اللي يجيو يا يستافدوا. حسن يا حسن اسمعني، بلادنا انا حاب منها، كرهت منها، انا حاب نجي للمروك نفتح محل تاع طاكوس يا خويا، كاش بلاصة وشوف تعرفها تخدم المروك مليح. الا خلى لك المروك غير حاول، الا خلى لك غير باش تحط رجلك على المروك اجي تفل عليا. حنا من الافضل شدوا هذيك تهديد الحداده ومن الافضل هذا انا تهديد. هدد، شوف، التهديد هذا لمن تهديد فيا. يهدد بلدي. مانيش تهديد اللي نهدد، انا قلت لك كيهدد جاي بلادي. نخدم في بلدك شوف، انا يا اخي. ما تخدمش، خدم في بلادك، خلي بلادنا امير في افتقار المؤمنين وخدم قال لك اللي بلادك. حاب يستقر، اللي حاب يستثمر في المغرب يجي. شوف وياك يا أخي، تجبد أنت هذاك خير من السيد الملك. هذاك ماشي كتهضر معايا، انا ما نهضرش على الملك. بصح هضر الملك معايا أنا. الملك في الخطاب انا تاعو. هضر معايا لا، انا. اسمعني اسمعني، دوك نهضر هضر معاك. معايا انا، نسى داك اسمعني نسى داك اسمعني. الشخص، نسى داك الشخص. اسمعني اسمعني. نعم. معليش، الملك قال لي حاب لي يجي يستثمر في المغرب يجي مرحبا به، قالها ولا ما قالهاش؟ قالها. ماشي أنا ما هضرش أنا عليك حبيت نجي انت، نستثمر. ما هضرش عليك انت. حبيت نجي نفتح ما محل هضرش عليك انت صغير هكا ونفتح من بعد من فوق هو ما نبني شكون انت مرقد من بعد؟ فوق. اش من دولة انت اللي كتهضر؟ اش من دولة انت كتهضر؟ حيت ما شكوبيستان. عرفتش اش من دولة انت براسك، ما عندكش شكوبيستان، هوية وما عندكش شكوبيستان. بلاد، ما عندك. شكوبيستان، أنا قلت لك. كنت شكوبيستان لاباس عليك، انت ما عندكش بلاد، انت كتبوس يد الماكرون يتقبل عليك، هذيك بلادك ماشي بلادكم انتم بعدا. معليش خويا، هذيك ماشي بلادكم. خلينا من والله ماشي المواضيع هادو بلادك يا حيت أخي، مسير ما بناس نوجعكش اخرين. يا اخي، باش ما نوجعكش. لا ما خلينا من توجع، انا ما المواضيع. توجعنيش، انا الحمد لله الحمد لله ما يوجعنيش شي بشر بحالك، ما يوجعنيش اي واحد كيف ما بغى يكون في اي بلاصة كيكون ما يوجعنيش. انا كيوجعني بنادم اللي ميت بالجوع وكيجي كيقلب على يهضر على شي مواضيع بعيدة عليه البلاد خويا اللي أنا سمعت ناضجة أمير وبخير المؤمنين وكلا. قال جانا لي حاب شوف، يجي يستثمر في المغرب مرحبا به. جاتنا مصيبة من عند ربي اسمعني، زلزال اسمعني. وحنا اسمعني، الحمد لله أهضر كتشوف معاك. المغاربة متحدين يد الواحد. اسمعني، على بالي الشعب المغربي الاشقاء، انا الشعب المغربي ما عنديش معاه والشعب مشكل. المغربي ما اسمعني. يحتاجش شي واحد زيد انا اسمعني نسمعك. يا خويا اسمعني. امير المؤمنين حامي الملة والدين قال لي حب يجي يستثمر في المغرب. ما مرحبا به. تهضرش على انا كتهضر معايا، واش كتهضر معايا؟ جبت لك رئيس معليش، بلاد. هو جبت قال لك يجي الرئيس البلاد. بصح انا سمعت الخطاب تاعو، قال لي هذاك حاب يجي خليه يستثمر، افتقار. مرحبا به. انا جاي كنهضر نستثمر. معاك، انا سميتي معليش. حسن. خويا ما حسن، كنهضر باش لك ما على سميت نكثروش. اخر. حسن. حسن، باش ما نكثروش، انت ما تنصحنيش نجي نستثمر في نفتح؟ ماشي، استثمر في بلادك تتنتج. أوكي ملي خويا، تكون أوكي. داير لاباس عاد اجي شكراً، لبلادنا. شكراً. صافي. شكراً، ملي شكراً تكون خويا. استثمر ببناتك انت شكراً وبنات خويا، بلادك. شكرا خويا، شكرا شكرا. انا نهضر معك بنيتي، انت توسوس لي يا خويا. انا الشعب المغربي اشقاء، انا عند ربي راه مخاوتي الشعب المغربي. وش بك هذا؟ انت حبيت طلعت هنا، حبيت دير الفتنه، والله غير ربي يهديك يا. اشنو الفتنه؟ الفتنة راه انت اللي كديرها دابا. انا جرحتيني، ما جرحتيني وما جرحت. على بالك. صح. ما قال لك جرحتيني. سيماهم على وجوههم، باينة فيك مجروح والله. البراءه، شوفي البراءه، تقاطع. فين هي البراءه. البراءه؟ سيماهم على وجوههم، تشوف راسك في المراية غتعرف راسك. معليش اختي، دقيقه. براءه. اوكي، دقيقه، معليش اختي، انت اخت مغربيه، كما يقولوا، وحنا المراة في الجزائر نقدسوها، وانت اخت، راكي اخت عند ربي. المغرب كنقدسوها. على بالي، شفت بعيني، شفت. المغرب المراة مقدسه. على بالي، شفت بعيني انا، شفت شفنا باللي بعينينا. المرأة حتى حنا شفنا المغربية بعينينا. شجاعة وخدامة وفيها بنات الفاميليا وفيهم الناس الملاح وفيهم، أنا من ما نعرف، على بالي واش راني نقول. كاين أوكي، كاين مزيان. من الفتيات المغربيات تحطها على الجرح يبرى، ما شاء الله، وبنات الله الفاميليا وبنات العز، وكاين حافظات القرآن، وكاين من خوتي، من هذه ما نكروهاش، هذه ما نجمعوش الناس كاع، كاين فئة من البوزبال وكاين الناس ملاح. بوزبال كاين في كل مكان حتى. اكيد، على بالي. اسمعيني اختي. وما انت واش من أكثرهم. دقيقة اختي، دقيقه، انت واش من المنطقة تسكني في المغرب؟ كنسكن في المغرب كامل، المناطق كاملين، اهم حاجة انني مغربيه. الله يبارك، ربي يبقي عليكم الستر ان شاء الله. انا حاب نجي نفتح محل لاكوست تما، انصحيني، طنجه ولا وجده ولا مراكش ولا ما انصحي خوك. طاكوس اصلا نفتح حانوت. تقدر نفتح، على تكون بالي. وهران. لا لا، تقدر انا حاب تكون نفتح وهران. انا حاب نفتح في المروك، كاين بزاف في وهران. المغرب اسمعيني ما عندناش اختي. مع طاكوس، عندنا مع الطاجين، نتوما اللي عندكم مع طاكوس حلو في لا لا، انا شفت يا اختي، وش بيك يا اختي العزيزه؟ لا. ما واش بيك انت؟ واش بيك انت؟ طاكوس. تسمى هذا النصيحه، تسمى النصيحة تاع وهراني. معليش، تسمى النصيحة تاعك، اسمعيني يا اختي، تسمى النصيحة تاعك ما تنصحينيش نفتح في المغرب هكذا؟ لا، حيت الاصل ديالو وهراني. شكرا شكرا. خصو شكرا وهران. اختي، شكرا. خصو شكرا. وهران. تسمى انتم راكم تعارضوا امير المؤمنين محمد السادس اللي قال اللي حاب يجي يستثمر في المغرب مرحبا به. انتم راكم تعارضوا في محمد، تسمى انتم رجال على محمد السادس ولا كيفاش؟ لا لا خو، لا لا. نطلعوا معنا الاخ مالك، صديقي. يا طارق شيطني، السلام عليكم. تا خويا، ياك على بالك ال live تاعك. يا ولدي، انا حنعطيك في النصيحه، في نفس السياق حنعطيك نصيحه. جاتو. اسمح لي، حنقول لك مع انسحاب الجزائر من تنظيم كأس إفريقيا، الطريق أمام المروك أصبح مفتوح، وكي يدير ينظموا كأس إفريقيا يزيدوا يجيو السياح وهذاك تزهى خدمة الطاكوس. ما لازم بفتح قبل 2025 باش كي يجيو باش تخدم لك تحكم لك مع 2025. العزيز مالك، العزيز يا ربك، العزيز يا خويا. اسمع. مالك العزيز. تحكم لك مع خدمه، على بالك يقواو يجيو les Africains، يجيو هذوك اللي يشريو الطاكوس. يجوا الغاشي. يجيو، اسمع، يجيو الاصناف. دخلت علي في راسي. خلاص مالك، انا activé انا خاوتي، كثرونا من الورد، كثرونا من الورد، كثرونا من الورد باش ن activer. يجيو السناقله، يجيو تاع الكاميرون، تاع كوت ديفوار، يجيو هذوك تاع الشيخ العثماني، اسمع، يجيو تاع الشيخ العثماني خلا في خلخال الدروس هذاك تاع بونداغاني، يجيو جماعة البونداغاني، يمشي الطاكوس، على بالك fort fort fort. لا لا، نخدم خلاص، نروح نستقر انا، بصح راني نخمم شوي ولاية نخدمهم فيها. واش من ولايه؟ شوف، على بالك تحرق الطاكوس في الدار البيضاء، على بالك. مشى بزاف. مشى بزاف، مشى بزاف. بانت لي ما partout في بلايص بكل، يخدم في الرباط، يخدم في مراكش، مراكش طير لك طير لك طير لك بزاف. شنو قلت لك، الدار البيضاء saturée، على بالك من محروقة محروقه. كلاو بزاف، كلاو بزاف الطاكوس، شبعوا من الطاكوس في لا لا مالك، عباك كيفاش حندير انا؟ كي نزيد نكبر المشروع تاعي، يكبر لولي دراهم وكذا منا، نزيد نبني فوق المحل، نزيد نبني فيه مرقد. فيه شنابر وكذا. واش قلت لك انا؟ قلت لك يجيو جماعة les Africains، يجيو جماعة les Africains، يلقى المرقد الفوق يضرب الطاكوس ويطلع يرقد. ايوا يعطيك الصحه، الانتاج هو الانتاجية دار عمي. انا قلت لك يجيو جماعه البونداغاني الحاج العثماني. بارطاجيو ال live وكبس لنا يرحم والديك، partage. فهمت؟ قلت لك يجيو جماعه. مالك عطاني. اسمع هذه ونهبط، هذه ونهبط. قلت لك يجيو جماعة البونداغاني الحاج العثماني خلاع الدرسات، هادو هما اللي يجيو على بالك. المهم هيا تهلا تهلا في راك. مالك طايشي يا ربك، طايشي مالك والله تحصلوا غير فيا انا، تقولوا لي انت اللي طوايشي.